گهر سلطان کي مارڻو ناهي، اڦٽ مارڻو آ، اڦٽ. هن کي اها جرئت ڪيئن ٿي جو منهنجي ڪم ۾ دخل اندازي ٿو ڏئي. هو سلطان مرندو، ضرور مرندو، پر. پر ڇا گوهر؟ رئيس، اسان جيڪڏهن سلطان کي کلم کلا ماريوسين نه ته رئيس وڏو اسان جو جيئڻ جنجال ڪري ڇڏيندو. ان ڪري اسان سلطان کي مارينداسين ڪونه. ان جو مطلب ته سلطان جيڪا منهنجي بيعزتي ڪئي سا آئي وئي؟ نه گوهر نه. مان سلطان کي عبرتناڪ سزا ڏيڻ ٿو چاهيان، جيئن آئنده ڪو به ڳوٺ جو ڪيڙو مڪوڙو منهنجي سامهون ٿيڻ جي جرئت نه ڪري. اسان سلطان کي مارينداسين ڪونه رئيس، پر ان کي سبق ضرور سيکارينداسين. ته پوء ڪڏهن ٿا ممڻ مچايو؟ تمام جلد سرڪار. ڪهڙيون صلاحون پيا ڪيو؟ ڇا تمام جلد ڪرڻ وارا آهيو؟ مون کي به ته ٻڌايو. نه نه بابا سائين، اسان ته بس ائين ٻنيء جي باري ۾ پئي ڳالهايوسين. بابا سائين، رئيس ننڍو ڳوٺ ۾ مسجد ۽ اسپتال جي ٺهرائڻ جو پيو سوچي. اڇا، اها ته تمام سٺي ڳالهه آهي. پر اهو سالار خان کي خيال ڪيئن آيو؟ اهو ته جهڙو ڪي ڏونء جو کوڙو اڻويهه تي ٿو هڻي. اچ گهر، اچ ته هلون. ڪراچي تي آل وڃان ڀلا ڀوريء ۾ گهڻي دير آ. ٻه منٽ صبر ڪر. جلدي ڪر چاچا اچ تڪڙ ڪر تڪڙ ڪر هي گلاس پورو ٿيڻ وارو آ. بشير تون ٻڌ هوم ته ٻاهرين ملڪ وئين ان جي حوالي ته ٻڌاء. چاچا اچ دنيا ڏسي آيو آهين دنيا وڏيون وڏيون جايون وڏا وڏا روڊ رستا خوبصورت باغ ڪي باقي هيء شيء نه هئي مزو ان ڪري نه پيو اچي باقي دنيا جي سڄي سونهن اتي ڏٺي مان هل چيا حضر مون کي ته عبرت لڳي اچي جو گهوڙا پاڻ ۾ ڀڄايائون ائين ڊوڙايائون گونا گون شوٽ جو وٺي ڀڳا نور جو قسم مان چوان زمين ڏاري ويندا گهوڙا آيو هي ڊگها ايڏا وڏا وڏا گهوڙا هو هڪڙي کان پڇا ڪيان هي گهوڙا سائين ڪاٿون جا آهن اصل چيائين اهي سامونڊي گهوڙا آهن سامونڊي پر حقيقت ٻڌايان ڇا ته مزو ان ڪري نه پيو اچي ته هيء شيء اتي ملي ئي نه پئي نه پئي ملي سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.